ہزانگ ءِ صوبائی وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ، جان سلامتی ءِ پڑ ءَ سرکار ءِ دیمروی فنڈ ءَ 51 ارب 73 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ دیمروی بجٹ ءَ 14 ارب کلدار ایر کنگ بوتگ۔ نوکیں مالی سال ءَ محکمہ جان سلامتی ءِ واستہ 1002 نوکیں آسامی پیدا کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ، پی ایچ ای اے سال کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ اے دگہ شہراں آپ ءِ جیڑہ گیش گیوار کنگ ءَ گام زورگ ءَ انت۔ تنیگا 836 منظور کتگیں واٹر سپلائی ءِ تہا 303 اسکیم سولر سسٹم ءَ منتقل کنگ بوتگ انت۔ کلات، عید ءِ درگت ءَ مہلوک گران نیادی ءِ سبب ءَ گدانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ اے عید ءَ بازیں نیزگاریں مردم گد ءُ پچ ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ زبہر انت۔ بازیں مہلوک وتی چکانی واستہ گد ہم زرت نہ کن انت۔ واشک ءَ اے ملک ءِ دگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ ہار ءِ سبب ءَ تباہ بوتگ۔ چہ ایشی سبب ءَ زیارت ءِ دمگ اے دگ باز خطرناک انت۔ دگ ءِ سرا مزنیں سنگ ایر انت، کجام ہم وہدے ءَ اے مزنیں ویلے ءِ سبب جوڑ بوت کناں۔ گاڑیاں ہم روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ محکمہ پی اینڈ are ءِ ذمہ واری انت کہ دگہ کاراں بہ کنت، بلے بے سوب انت۔ بلوچستان ءَ چلوکیں بازیں ریل بند بوتگاں۔ اے وہد ءَ ایوک ءَ یک ریلے چہ کوئٹہ ءَ پشاور ءَ روت کئیت۔ گیشتریں ٹرین بند بوتگاں۔ بولان میل کہ کوئٹہ ءَ چہ کراچی ءَ شتگ ءُ اتکگ، بلے نوں مردم آئی ءِ سفر ءَ زبہر انت۔ اوستہ محمد ءَ 132 کے وی ءِ لین گوستگیں بازیں کلاکاں لین معطل انت۔ چہ ایشی سبب ءَ ترندیں گرم ءَ مہلوک بازیں جیڑھانی دیمپانی کنگ ءَ کپتگ۔ لین ءِ سپلائی نہ بوگ ءِ سبب ءَ درستیں فیڈر بند انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار بیپاری مردم جنجالانی آماچ انت۔ ڈسکہ ءَ قربانی ءِ عید ءِ نزیک بوگ ءَ گوں بازاراں مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ اے سال ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک زرت ءُ زور ءَ چہ گستا انت۔ دکاندارانی گوشگ انت کہ گران نیادی ءِ سبب ءَ مہلوک زرت ءُ زور کنگ ءَ ہم کم کاینت۔ بارکھان ءِ صفائی ءِ واستہ سرکار ءَ کروڑ کلدار ایر کتگ، بلے ایشی ءَ ابید شہر ءِ دمگ دمگاں تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ شہر ءِ گند ءُ گسڑ بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ ٹھٹہ ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ قسط آیگ ءَ گوں مافیا چست ءُ ایر کنگ ءَ انت۔ بازیں زالبول زر نہ رسگ ءِ سبب ءَ پریشانی ءِ دیمپانی کنگ کپگ ءَ انت۔ انتظامیہ بے توار جوڑ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کلی گوہر آباد ءَ موٹر سائیکل ءِ دزی کنگ ءِ کوشش ءَ مزاحمت ءِ سرا تیرگواری ءَ غلام فاروق فرقانی نامیں مردے بیران بوتگ۔ ویل ءَ پد گلی گوہر آباد ءِ جاہمننداں ہزار گنجی شریف آباد چوک ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءَ من ءَ 4 سال ءَ بندیگ کتگ، اگاں منی ہلاپ ءَ ثبوت بوتگ گڑا دیما آرگ بوتیں۔ گوستگیں یک سال ءَ پاکستان ءِ نامحکم کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ گوستگیں یک سالے مئے واستہ طوفان ءِ سالے بوتگ، پاکستان ءِ ڈی ریل کنگ ءِ پندل سازگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، صوبائی سرکار ءَ تاریخی بچت پیش کتگ۔ بچت پیش کنگ ءِ نیام ءَ ایوان ءَ ہچ وڑیں زہرشانی ءُ جاک ءُ سلوات کنگ نہ بوتگ۔ اے سرکار ءِ سوبمندیں پالیسیانی سبب انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، ملک ءِ تباہی ءِ سبب جوڑ بوؤکیں سرکار آئینی درجہ ہلاس کنگ بوتگ، مروچی مزن وزیر یک ارزشت داریں منصوبہ ءِ بنشت ایر کتگ۔ اے منصوبہانی ابتدا کنگ ءِ یک تسلسلے۔ شہباز شریف ءَ مدام خدمت ءِ سیاست کتگ، ملک ڈیفالٹ بوگ ءَ رکینتگ۔ گوستگیں 6 روچ ءَ پیسریگیں پرنسپل سیکرٹری اعظم خان ءِ بازیابی ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم کنگ بوتگ۔ درخواست اعظم خان ءِ برازات سعید خان ءِ نیمگا جم کنگ بوتگ۔ درخواست گزار سعید خان ءِ وکیل قاسم ودود ءِ وسیلہ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ جم دئیگ بوتگ۔ وزارت دفاع، وزارت قانون، نیب، آئی جی ایف آئی اے ءُ ایس ایچ او کوہسار فریق جوڑ بوتگ انت۔ جعفر آباد ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ زمیندارانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زمینداراں کچی بند ءِ دمگ ءَ روڈ بلاک کتگ ءُ واپڈا ءِ ہلاپ ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں بت ہم جتگ ءُ گوشتگ کہ بل دئیگ ءَ ابید ہم مئے لین برگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 1200 میگا what ءِ جوہری پلانٹ ءِ کولبند مزنیں سوبمندی یے، چرے کولبند ءَ چین ءُ پاکستان ءِ سیادی مھکم بنت، معاشی جنجالاں ابید پاکستان معاشی بحالی ءِ واستہ پرعزم انت۔ چین ءِ نیمگ ءَ 4.8 ارب ڈالر ءِ سرمایہ کاری جوانیں گامگیجے۔ حق دو تحریک ءِ چیئرمین مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، مارا حیرت نہ لوٹیت، ما گواجن ءَ چہ سرجگاریں ٹٹگاریں مالک انت۔ درستاں گیشتر محرومی بلوچستان ءَ انت، 4.5 ماہ جیل ءَ بوتگاں۔ منی قصور ہمے بوتگ کہ من ورگی آپ ءِ لوٹ کتگ۔ سی پیک ءُ گوادر ءِ ارزش ءَ شری ءَ سرپد ایں۔ امریکی تاکبند بلومبرگ ءَ گوشتگ، اگاں I am F programme role over نہ بوت، پاکستان ءَ ڈیفالٹ بوگ ءِ ہترہ انت۔ پاکستان بچت ءِ سرا I am F ءِ ایراد ءِ سرا کچ نہ رسگ ءِ سرا ترس گیش بوتگ۔ ابید ءِ فنڈ پروگرام ءَ گران نہادی ءُ شرح سود گیش بیت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، پاکستان گوستگیں 40 سال ءَ افغان پناہ گیرانی مہمان جلی ءَ کنگا انت۔ کم گواجن ءِ ابید مزنیں کساسے ءَ بے لوگ بوتگیں مردمانی پناہ دئیگ مئے برات بندی ءُ ہمدردی ءِ مزنیں ثبوت انت۔ توہین الیکشن کمیشن کیس ءَ پی ٹی I chairman Asad عمر ءُ فواد چوہدری ءِ سرا فرد جرم جنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ چیئرمین پی ٹی I Asad عمر ءُ فواد چوہدری ءِ ہلاپ ءَ توہین الیکشن کمیشن سندھ ءِ باسک نثار درانی ءِ سروکی ءَ چار باسکی کمیشن ءَ گوش داشتگ۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، انسانی اسمگلنگ ءِ بابت ءَ پٹ پول بوگا انت، ترندیں قانون ءِ درجہ ءَ کاروائی کنگ ءُ اسمگلراں سزا دئیگ بیت۔ انسانی اسمگلراں یک مردمے ءَ 20 ءَ بگر داں 25 لکھ کلدار گپتگ۔ اے درگت ءَ پٹ پولی کمیٹی جوڑ کنگ بوتگ۔